السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قالت رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى۔ قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاد۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام امتانا گوشگا ات، وتی راج و قوما گوشگا ات کہ گوستگیں راج و قوم کہ چہ شما پیسر اتک و شتن و آیاں وتی وقت و دور رسول و پیغمبرانی گپ و خبر نہ منتنت و گناہاں پہ جیڑہ و دعوا پاد اتنت، چے بوت آیانی عاقبت؟ حتیٰ کہ عاقبت حضرت موسیٰ علیہ السلام وتی قوم ءَ گوشت، عاقبت قوم ءَ گو کہ اننا لفی شک منہ مریب، انا لفی شک مما تدعوننا الیہ مریب۔ چیزے گورا کہ تو مارا توار برجنے، مارا دعوت دے، ما باور نہ کنیں، ما ہنچ سرگردان کنوکیں شکی تہا ایں، شک و شبہ ایں مارا۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوم ءَ گوشی کہ آ روچے رسولاں وتی راجانا، وتی قومانا جواب دا کہ افی اللہ شک، من و شمارا اللہ ءِ وحدانیت و توحید و یکی و آئی قدرت و کمال و آئی فرمان و شمئے خیرے گپا جناں، گڑا شما اللہ ءِ ذات ءِ بابت ءَ شک و شبہ ءِ شکارے و شک ءِ گنجائش ادا ہزنا، افی اللہ شک۔ کہ شما آئی وجود ءِ سرا، آئی اختیار و توان و طاقت ءِ سرا، یا آئی عبادت ءِ تہا، یا ایدگہ معاملہ کہ گوں آئی گرہ نشست، ادا شک بکنے۔ فاطر السماوات والارض، کہ اللہ ءِ جند ءِ ذات انت کہ آئی چہ وتی علم و توان و قدرت ءَ پہ وتی جند ءِ گچینیں نمونہ و مثال ءَ اے کائنات جوڑ کرتہ۔ کسے ءَ را جست و مشورہ نہ کرتہ کہ من اے آسمان ءَ جوڑ کناں، چہ پیمینی بکنانے، من اے زمین ءَ جوڑ کناں، چہ وڑینی بکنانے و چہ کجام چیزاں من اشانی جوڑ کنگ ءِ بنگیجی وسائل و سامان و اوزاراں بزوراں۔ اے جست نہ کرتہ کہ فاطر السماوات والارض۔ و موسیٰ علیہ السلام قوم ءَ گوشی کہ رسولاں وتی قومانا گوشت، یدعوکم لیغفر لکم من ذنوبکم۔ اللہ رب العزت شمارا توار کنت تاکہ شمئے کمیاں، شمئے گناہاں، شمئے جرم و جنایتاں پہل کن، شمارا ببخشی۔ یک، ویؤخرکم الی اجل مسمی، و تاکہ ہما یک مدتی شمئے زندگی ءَ کہ اللہ ءِ علم و اختیار ءِ تہا ایں، تا ہما مدتی شمارا سلامت و وژنود بلی۔ وتی کارا، وتی روزگارا، وتی تنوبا، وتی وشیا، وتی سانگ و سورا، وتی مرگ و میرا، وتی گند و گدارا، وتی سیل و گردش و تفریحا، تمام اینا تا آ مدت رہا تا یلہ بکنے، ہر کجا روے، ہر چی کنے، بلے آئی ذاتا و بمن۔ قالوا، گڑا قوم مردمان پیغمبر جواب دات۔ اے ہبر ما حیران ایں، ان انتم الا بشر مثلنا، کہ شما دگہ کسے نہ ایں، دگہ فرشتہ و دگہ ملائکہ و دگہ جنی و دگہ چی طاقتی نہ کہ ما چہ آئی عبرتی و درس بگریں۔ ان انتم الا مثل، شما و ہست و نیست مئے پیمیں، انچو ما انچو شما۔ مارا وا بگی، شمارا وا بگی، برے بچارے شما ہم دگائے، ما ہم ہندے۔ برے برے بچارے ما گریوے، شما ہم گریوے۔ ما بچارے رزق روزی دنبائیں، نان وریں، آپ وریں، شما ہم ہمے پیم۔ ما وپسیں، بیمار و ناسلامت بیں، شما ہم ہمے پیم۔ گڑا نوں کہ شما مئے وڑیں انسانے، چے لوٹت شما؟ اے چیز نوں ما درگپتا۔ قوماں وتی رسولان جواب دات۔ آ راز ما درگپتا کہ شما چے لوٹت، چہ ما شما چے طلب کنگا ات۔ شما اے لوٹت۔ تریدون ان تصدونا عما کان یعبد آباؤنا، کہ شما مارا دور بدارے، شما ارادہ ہمیش انت چہ بندگی و عبادت ہما کسانی و ہما چیزانی کہ مئے پت و پیرکاں آیانی عبادت کرتا۔ مارا یک رسمے و رواجے و راہے و رہبندے ہا، شما لوٹت مارا چہ ہمائی پسندے۔ گڑا چے پہ ہالو ہالو ما شمئے خبرا زوریں؟ چو ہچبر دلا میارے۔ فأتونا بسلطان مبین۔ اگر لوٹت کہ ما شمئے ہبرا بزوریں، وتی گوستگیں ہبراں یلہ بدیں، گڑا یک محکمیں سرظاہریں دلیل پروشوکیں یک حجتے بیارے مئے کرا کہ آرا وقتی کہ ما بگندیں، گڑا ما بزانیں کہ شما حق ات و مئے پت و پیرکانی راہ غلط بوت۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام وتی قوم ءَ را گوشت کہ چہ شما پیسر کہ اے قوم گوستگاں، آیانی گورا کہ ہم اللہ ءِ رسول اتکگاں، آیاں چہ اللہ ءِ رسولاں ہمے چیز لوٹتا۔ گڑا اللہ ءِ رسولاں آیاں چے جواب داتا؟ انشاءاللہ دیمے آیت ءِ تہا آیانی گپ ءُ بیان کیت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔